اوهان کي خبر ڏيون پيا پاڪ بحريه جي اڳوڻي سربراهه ايڊمرل يستورالحق ملڪ جي تدفين ڪئي وئي آهي. I S P R موجب مرحوم يستورالحق جي لاهور ۾ فوجي اعزاز سان تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ هٿياربند فوج جي رٽائرڊ حاضر سروس آفيسرن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي آهي. صدر ۽ وزيراعظم ايڊمرل مرحوم يستورالحق جي مزار تي گل رکيا. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پاڪ بحريه جي اڳوڻي سربراهه ايڊمرل يسرالحق ملڪ جي تدفين ڪئي پئي وڃي. مرحوم يسرالحق جي لاهور ۾ فوجي اعزاز سان تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ هٿياربند فوج جي رٽائرڊ حاضر سروس آفيسرن ۽ شهرين شرڪت ڪئي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، صدر ۽ وزيراعظم اڳوڻي ايڊمرل مرحوم يسرالحق جي مزار تي گل رکيا. اوهان کي خبر ڏيون پيا، پاڪ بحريه جي اڳوڻي سربراهه ايڊمرل يسرالحق ملڪ جي تدفين ڪئي وئي آهي. مرحوم يسرالحق جي لاهور ۾ فوجي اعزاز سان تدفين ڪئي وئي. جنازي نماز ۾ هٿياربند فوج جي رٽائرڊ حاضر سروس آفيسرن ۽ شهرين شرڪت ڪئي آهي. صدر ۽ وزيراعظم اڳوڻي ايڊمرل مرحوم يسرالحق جي مزار تي گل رکيا. جي ناصرين اوهان کي آگاهه ڪيون پيا پاڪ بحريه جي اڳوڻي سربراهه ايڊمرل يسرالحق ملڪ جي تدفين ڪئي وئي آهي. مرحوم يسرالحق جي لاهور ۾ فوجي اعزاز سان تدفين ڪئي وئي جنهن جي جنازي نماز ۾ هٿياربند فوج جي رٽائرڊ حاضر سروس آفيسرن ۽ شهرين شرڪت ڪئي آهي.